په غم کې چې ما ویني علم جاړي جړوي را سر نور علم پس مطلب دې دسرو شوندو نه پوي غم چې دسرو ویني مسکی اردم پسانو رحمان پخپل گرم یم چی میان یما چی دانور علم می بولی گرم پسا. ناظرین, ایسے لوگ بہت کم ہوتے ہیں جن کے نام ان کے جانے کے بعد بھی ہر خاص و عام کی زبان سے لیے جاتے ہیں, اور پھر ایسے لوگوں میں کچھ لوگ ایسے بھی ہوتے ہیں جو کہ اللہ کے بہت قریب ہوتے ہیں اور ان کا نام تا قیامت یاد رکھا جاتا ہے. چمدام پور تک ان کے ساد نازم چمدام پور تک ان کے ساد نازم زکاسد ہر چان بھی نیازم زکامت واد دلنڈ رات کی خواہ زلتی فری بڑیر دور درازم. پیر بابا, پیر بابا ان چند لوگوں میں سے ایک ہے جن کو اپنے کرامات کی بنا پر قیامت تک یاد رکھا جائے گا. پیر بابا کا اصل نام سید علی ترمذی تھا. پیر بابا سلسلہ چشتیہ کے اہل تصوف میں سے ایک برگزیدہ اور ذیفہم شخصیت کے مالک تھے. زمان منور بیگ تھے, پلار نم میں سید میں اکبر بادشاہ تھے. تاریخ پیدائش میں 1948 تھی, پانچا کے لیے پیدائش ہوئے ماں نہ پیر بابا پالواد کی پدیا رسم پشکی ماں نہ پیر بابا دا پلار دا ترپا دا سید قنبر علی دا ترپنا حسینی سید یا ماں اور دا پیر بابا دا مور دا پاتوی ماں بانو دا ترپا دا چنگیز خان پالواد کی میں لکه چې پیر بابا چې کوم دی تا دغه د پیر بابا مور د بابر بادشاه خور وه, پوه شوې که نه؟ او بابر د چنگیز خان په الواد کې دی مغول. سید علی ترمذی کی پیدائش 16ویں صدی کے شروع 1502 میں ہوئی تھی. پیر بابا کی پیدائش موجودہ ازبکستان کے فرغانہ علاقے میں ہوئی تھی. آپ کے والد صاحب کا نام سید قنبر علی شاہ تھا. سید قنبر علی کا مغل بادشاہ ظہیر الدین بابر سے انتہائی قریبی تعلق تھا. پغم کی چما ونی علم جاڑی جڑوے را سر نور علم پس مطلب دی دسرو شندو ن پوی د پیر ولی رحمت دربار چھ دے نو تو وفاتی 425 سالو شو ساسی لگ بھگ بکی گی او زچی مدل تکی نو زما تقریباً 9 کالا او درې میاشتې وشوې زه په دې ځای باندې یم او زه چې صحیح نه ما او اورم ګورم نو ډېر ښکلی موسم دی او ډېر ښکلی فضاګانې دي او ډېر ښکلی ښکلی درانه درانه مېلمانه راځي او دا ډېر لوی ولی ریجي پیر بابا کا دینی علوم کی جانب انتہائی گہری رغبت تھی. پیر بابا نے موجودہ پاکستان کے علاقے سوات کے قریب بنیر کے علاقے میں آ کر مستقل رہائش اختیار کر لی. مستقل رہائش اختیار کرنے کے بعد پیر بابا نے پختون یوسفزئی قبیلے میں شادی بھی کر لی, اور پیر بابا کو اللہ نے دو بیٹوں سید حبیب اللہ شاہ اور سید مصطفیٰ شاہ سے نوازا تھا. دلتے خدا دشی داسی متاور کنا دا خو پیر بابا زما نکری او بل داشی نه چې زما غلطی وارو نوم دی پوښ وکنا او په خپل د پاچا کریم او دا
دی پیر بابا دی جماعت دا زمکا شوا پوش ویکنا دا طول زمانگا زما پردین باگ دکوانونو مندیانی وی دا طول زما پلار سید می اول بادشاہ پیر بابا دی جماعت دا وقع بود غم خوری خود داسی ناشی و غم خوری آپ کے شاگردوں میں اخوند بابا دیوانہ بابا اور حصار بابا شامل ہیں آپ کے بعد آپ کے جانشین اخوند بابا نے آپ کا کام جاری رکھا رہائش اختیار کرنے کے بعد آپ نے دین کی اشاعت کا کام زور و شور سے جاری رکھا آپ کے اعمال آپ کے کردار اور آپ کی کرامات کی بنا پر بہت سے لوگ اسلام کی طرف مائل ہو گئے سر یہ منگا ٹول تقریباً سو زمان کو تقریباً سو پچپن سال عمر میں منگ ٹول دے پنوا سو کے راضی یوسفزائی و تیاری گی دے کابل نا دے سید احمد شاہ نو میں نے دا زمان پختانو کے دے او منگ دے شیخ بابا الواد جو شیخ بابا کے دے نگا دو بلکیو او منگ ٹول لکا اخون بابا شو شیخ بابا شو دیوانہ بابا شو دا سے اولیاء دی منگ داگیو لکا سجارہ کیو نو دا زمان خود با خود پنی کنو کرا زو تقریباً زمان اخبر اندازی متعدد دا 1962 یا 63 نا پمخا بانی لکل کوما پاولا کے خوش کم دے ما چی بکم لکل کول نو ما تا دا غیر سو معلومات نو چی دا سری کما پا اوشوی گنا او سری نا اکثر با می آغا کا پیانی ما پیانی یا سچزای پوری اولی کلی بیا بی موش دو دی دا غیر شا انداز کنی حیلی جی کم دے را روانا و او دنن وقت پور را ورا سیدا زما په کتابونو کې دا د بونیر تاریخ ته تاریخ یوسفزی او ریاست سوات ته دا په اردو کې دی په پښتو کې دی حضرت پیر بابا صاحب کی سرگزش دا په اردو کې د پیر بابا ټول رجسٹری پکې موجود ده هر وان خپل خپل می ونیسی اے پنارنج کی می انار لیدل نه دی محمد در خاک رو بیمار مدد پشا دربار دل بنیر کے گاؤں پاچا خیلے میں جہاں پر پیر بابا کا مزار شریف موجود ہیں وہاں سے تقریباً 1.5 یا 2 کلومیٹر پہاڑی علاقے کی طرف آپ کی چلگا موجود ہے سید بخت نشار ہے دل میں تو ہموں گا ہفتہ واری ہے نا ہفتہ واری ہاں چار چار پاس راجو کرے بات بھی کرے بزیر تھی ہاں جو سیدان نازی کرنا وہ لمبا جو ہے نا ہاں ہاں جنہوں مشاران پکی مو کنا نا ہم پلاد مکو غول مکو ہاں نا ناغو زیر ہے نا بابا خدمت بھی ہاں سیدان دیگا نا تنو آوانا سینی خدا ہے میراس تھی نو بس دا کله یی کله نه نو مل ما خو سپه ته نه دی کنه ورځ ګره راځي اختر بوله دی نه اختر خدای دی وشي کنه من برکت دی دا دی دا ولیا او زیره کنه ولیا کله دا ولیا او زیره کرامت ظاهر کنه انتہائی متبرک جگہ جہاں اندر جاتے ہی ایک عجیب قسم کی کیفیت طاری ہو جاتی ہے
جہاں خاموشی سی خاموشی ہوتی ہیں، جہاں سکون ہی سکون ہوتا ہے۔ چلا گا میں آپ کی مخصوص جگہ پر، آپ کے دست مبارک کی انگلیوں کی نقوش بھی صاف طور پر واضح دکھائی دیتے ہیں۔ علم جاڑی جڑویرا سرنور علم پس مطلب دی دسو شندون پوئی گم چی دزڑوی نمس کی اردم پسنو رحمان پخپل گرم یم چی میان یما چی دانور علم بولی گرم پسا ایسا نما سزاوار نکم پسا بی کسورا گناگار دکم پسا پیر بابا کا مزار منگورہ شہر سے تقریباً 60 کلومیٹر جبکہ میر بازار سے تقریباً 15 کلومیٹر کے فاصلے پر واقع ہے۔ پیر بابا انتہائی متقی اور پرہیزگار شخصیت کے حامل تھے۔ پیر بابا نے اپنی پوری زندگی اسلام کی خدمت اور اشاعت میں گزار دی۔ آپ کی وفات 1583 16ویں صدی عیسوی میں ہوئی تھی۔